سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي بچايون. اڄ انسان وٽ سڀ ڪجهه آهي پر پوء به هو خوش ڇو ناهي؟ ڇو ته هو پنهنجي زندگي نه پر ٻين جي زندگي ڏسي رهيو آهي. دادي، جڏهن ٻيا ماڻهو مون کان وڌيڪ سٺا لڳن ٿا تڏهن دل اداس ڇو ٿي ٿي وڃي؟ ڇو ته ٻچڙا، مقابلو خوشي چوري ڪري ڇڏيندو آهي. گلاب ڪڏهن سج مکي جهڙو ٿيڻ جي ڪوشش نه ڪندو آهي ۽ سج مکي ڪڏهن گلاب جهڙو ٿيڻ جي نه. پرماتما هر انسان کي الڳ جسم، الڳ حسن، الڳ خوبي، الڳ روشني ڏني آهي پر انسان پنهنجي روشني وساري ٻين جي روشني ڳڻڻ لڳي ٿو. جڏهن انسان پنهنجو پاڻ قبول ڪرڻ سکي وڃي ٿو تڏهن ئي سچي خوشي پيدا ٿيندي آهي. ٻچڙا ٻين جهڙا ٿيڻ جي ڪوشش نه ڪر پنهنجو پاڻ بڻج. اوم شانتي شانتي شانتي.